تقرؤ البنات فإني أبو البنات. مسلمانوں کوڑ نجن نچ نظر اچھان کوڑ مول چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ کس کوڑ سور کوڑ سور کوڑ محمد عربی صلی اللہ علیہ وسلم اور موچن زندہ پانے کورن نکاح کرن محمد عربی صلی اللہ علیہ پنن گھر واجن کروں اکدہ بیان نیر شہر ہوئیون تو پور ہوئیون فاطمہ زہرا رضی اللہ تعالی نہ نکاح فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ درائے امہات المومنین یہ نزدیک واتس اما چشمو چھو اوش جو ای فاطمہ زہرا رضی اللہ تعالی چھو سب فاطمہ ایم اس ملک بیان کرو فاطمہ چھو میانی کرن موضوع حصہ اس فاطمہ اس کر رز رزی کو محمد عربی صلی اللہ علیہ یم فاطمہ کر ناروز ناروز گو اس محمد عربی صلی اللہ علیہ وسلم اچھو وادن امہات المومینین آئی دبک سانی سردار سرداج ناز وادن چھ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دبن دور تجھ قدم مبارک تل تیز تیز نبی رحمتن صلی اللہ علیہ وسلم فاطمہ گبر میں جگرا نہ چکا جی ودن چکا جی چشم و شاران دبن میں چھو ناز نکا ناز میں چھو نہ نکا میں چھو نہ ودائی مگر میں پہ یاد پنن ٹوٹ موج خدیجہ تل کبرا رضی اللہ تعالیٰ عنہ میں پہ پنن ٹوٹ موج یاد کاش وکن زندہ سن خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ پانے شہر آیام پانے پور آیام خدیجہ دل کو برا رضی اللہ تعالیٰ عنہ دبن یل نبی رحمتن صلی اللہ علیہ وسلم آنیم کلام بوز دبن فاطمہ گبر مواد مگر پانو گو چشمانی مبارکو جاری نبی رحمتن صلی اللہ علیہ وسلم آس فاطمہ فاطمہ میں گبر یت سے پنن موج پہ یاد تجبے پنن ٹوڑ گرواجن یاد محمد رسول اللہ صلی اللہ علیہ کیا اس دن میں تم ساتھ سود مت یہ نہ کوئی نہ ساتھ ہے علم کا سندر عثمان نے چھنا اوز باللہ شاعر چھنا اوز باللہ مجنون تو قائم چھنا اوز باللہ ڈولمت تم ساتھ اس عقی کرن تصدیق سگی خدیجہ تم کبرا رضی اللہ تعالی موسیتو موسیتو خاندر اچو زول زال ایموسیتو خاندر آتے اس کی ایک ساتھ ایموسیتو خاندر آتے اس اوریانیت بے شرمیت بے حیائی سلمانو ہنکریو بور